یہ جی صبح سویرے کا نظارہ گاؤں کا بہت ہی خوبصورت۔ جس نے گاؤں کی یہ صبح کی کرن نہیں دیکھی تو اس نے کچھ بھی نہیں دیکھا۔ شہروں میں تو سب شور شرابہ ہوتا ہے، لیکن ادھر دیکھیں، بہت ہی زبردست سین گاؤں کا صبح سویرے کا۔ یہ درخت لہلہاتے، یہ فصلیں، یہ خوبصورت نظارے۔ اللہ کی قدرت اگر دیکھنی ہو تو گاؤں چلے آئیں۔ گاؤں میں یہ بہت ہی پیارا سین کہ صبح دیکھتے ہی دل خوش ہو جائے۔ شہر میں تو سب شور شرابہ اور گندگی ہوتی ہے، سانس لینا بھی مشکل ہوتا ہے۔ یہ جی ہمارا گاؤں پیارا چھوٹا سا، بہت ہی پیارا گاؤں ہمارا۔ یہ جی۔ جا۔ او سئیں، اڄ تاں تساں ہی وقت دی آ ڳئے۔ کیا وجہ؟ اڄ کوئی روزہ تاں نہیں میں رکھی ودے؟ روزہ تاں ہے، اکھ وقت دی کھل ڳئی ہے۔ روزہ ہے؟ ماشاءاللہ، ول ہیں واسطے تاں اڄ تھوڑا جیہا جلدی آ ڳئے وے، اڳے تاں لیٹ آندے وے۔ جی۔ 9، 10 وڄے پہنچ کریندے وے۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ اے جناب، درزی کوں اساں ݙتا ہا اپݨا سوٹ تے انہاں نے ول ساکوں سݙے کہ آؤ اساں سوٹ کوں اڄ کٹیندے پئے ہیں کہ عید دے ݙیہاڑے نال ہن۔ تاں ماشاءاللہ اساں سوٹ گھن تے ݙتا عید کنوں پہلے۔ اے جناب، ایں مشین کوں اڄ تھیندے پئن کوئی تقریباً ہفتہ ݙیڑھ تھیندا پئے۔ پتہ نہیں کیسے مستری ہن، ملتان توں آئن۔ تاں ایسے مسلسل ݙیڑھ ہفتے توں اے مشین بݨدی پئی ہے۔ پتہ نہیں کیوں سئیں، 1982 ماڈل ہے جناب، احمد خان صاحب دے ویلے دی۔ چاچا، او مشین دا خیال کریں، او موٹر سائیکل کھڑے ݙو۔ میاں، تساں تاں ایویں سمجھو گاؤں وچ ہݨ وڑ آئے وے، تساں تاں ککھ نہیں رکھدے ہݨ۔ بڑے سارے چار پنجاں دے اُتے۔ تے ہݨ میں کہتا ٹھیک کیتے۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید ہے سب دوست خیر خیریت نال ہوسو۔ جناب، اڄ دی مزیدار ویڈیو، اڄ تہاکوں اساں ݙکھاوݨ والے ہیں ہک موبائل شاپ، موبائل شاپ دے اُتے چھوٹا مستری جیڑھا موبائلاں کوں بݨیندے، تاں ڄلدے ݙیہدے ہیں۔ او بہت ہی کاریگر جناب، تہاݙے سامݨے اکھیں دے موبائل بݨیسی۔ اے جناب ساݙا چھوٹا کاریگر موبائل کوں سئیں کھلیندا پئے، تہاݙے اکھیں دے سامݨے ہݨے موبائل تیار کریسی۔ تے بہت ہی چھوٹا بچہ جیڑھا سئیں موبائل دا کم کریندا پئے۔ جیڑھے بچے سئیں جناب فری رہندن تاں انہاں کوں چاہیدا کہ انہاں کوں کوئی نہ کوئی کم سکھاؤ۔ تاں جیڑھے بچے نہیں پڑھدے انہاں کوں کم تے سٹو۔ تاں اے سئیں جناب بچہ پڑھدا وی پئے تے نال اے موبائل دا کم وی کریندا پئے۔ ماشاءاللہ سئیں جناب ݙیکھ سڳدے وے، تہاݙے سامݨے اکھیں دے موبائل بݨیسی۔ تاں ایندی ذہانت چیک کرو۔ ایویں ہی جیڑھے گاؤں دے یا شہراں دے بچے جیڑھے نہیں پڑھدے تاں انہاں کوں کوئی نہ کوئی کم سکھاؤ۔ تاں اپݨا روزگار، اپݨا خود اپݨے پیراں تے کھڑے تھی ونڄن۔ تاں ایں اگر کوئی کم نہ کریسن تاں ول سئیں جناب او خراب تھی ویسن، ول نشیاں تے لڳ ویندن، ول باقی وی ڈھیر ایویں نفع نقصان کریندن ول۔ تاں انہاں کوں چاہیدا ہے کہ فائنلی جناب، اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر وی ضرور کریسو۔ اے جناب ساݙے علاقے دے وچ فصلاں دا تقریباً آغاز تھی چکے کٹائی دا۔ ماشاءاللہ ہر پاسے مشیناں لڳیاں پئن تاں فصلاں دا اینڈ تھیوݨ آلا ہے۔ اڄ دی ویڈیو توں کرنا اتھیں اینڈ۔